اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم شهباز شريف ۽ وزيراعليٰ ڪي پي ڪي وچ ۾ ون ٽو ون ملاقات، سهيل آفريدي وزيراعظم هائوس پهچي شهباز شريف سان ملاقات ڪئي، پيرائي وادي جرڳي ۽ سيڪيورٽي صورتحال تي خيالن جي ڏي وٺ، سهيل آفريدي وزيراعظم کي آپريشن بابت خدشن کان آگاهه ڪرڻ چيو. وفاق ڏانهن صوبي جي رهتن جي اوڳاڙي تي به ڳالهه ٻولهه، ملاقات بعد ميڊيا سان ڳالهائيندي سهيل آفريدي چيو آهي ته دهشتگردن جو ڪو به مذهب ناهي هوندو، هر واقعي جي مذمت ڪيون ٿا، دهشتگردي جي حوالي سان جلد هڪ ٻي ملاقات ٿيندي، وزيراعظم سان باني پي ٽي آء سان ملاقات جي حوالي سان ڳالهه ٻولهه ناهي ٿي. بلوچستان ۾ فتنه هندستان خلاف ٽي ڏينهن به آپريشن، وڌيڪ 22 دهشتگرد مارجي ويا، سيڪيورٽي ذريعن موجب ٽن ڏينهن دوران مارجي ويل دهشتگردن جو انگ 177 ٿي ويو آهي. دهشتگرد رات دير سان ٿيل آپريشن ۾ ماريا ويا. ٽي ڏينهن اڳ ڪوئيٽا سميت صوبي جي 12 شهرن ۾ دهشتگردن حملا ۽ ڌماڪا ڪيا هئا. صدر ۽ وزيراعظم پاران دهشتگردن خلاف ڀرپور ڪارروائي تي سيڪيورٽي کي خراج تحسين پيش. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته گل پلازا سانحي کي سياسي مقصدن لاء استعمال ڪيو پيو وڃي. حافظ نعيم پهريان اليڪشن ۾ حصو وٺي کٽي ڏيکاري، هو جنهن کي قابض ٽولو چئي پيو اهو عوام جي ووٽن سان چونڊجي آيو آهي. هاڻي شاهراهه فيصل ۽ ٻين وڏن روڊن تي ڌرڻو هڻڻ نه ڏينداسين. اوهان ڌرڻا هڻي سمجهو ٿا ته کٽي ويندا. ڪراچي ۾ پوليو خلاف مهم جي افتتاح بعد ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته گل پلازا سانحي جي عدالتي جاچ جو چئي ڇڏيو آهي، 26 فوتين جي وارثن کي معاوضي جا چيڪ پهچايا ويا آهن، ماڻهن جي خدمت ڪيون پيا، جتي ضرورت هوندي فيصلا ڪنداسين. سينيٽ جو اجلاس اڄ شام ٿيندو، ايجنڊا جاري، سينيٽر فيصل سبزواري جي شهري حڪومتن بابت بل سميت مختلف بل پيش ڪيا ويندا، بل تحت 10 لک آبادي تي سٽي گورنمينٽ قائم ڪئي ويندي، مقامي حڪومتن جو مدو پهرين اجلاس کان پنجن سالن تائين هوندو، ٻارن کي جسماني سزا خلاف ۽ اليڪشن ايڪٽ ترميمي بل به ايجنڊا ۾ شامل. انٽرنيشنل ڪرڪيٽ ڪائونسل پاڪستان پاران ڀارت خلاف ميچ نه کيڏڻ تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي، آء سي سي چيو آهي ته فيصلو عالمي ڪرڪيٽ جي نظام کي متاثر ڪري سگهي ٿو، اهو پاڪستان سميت سڄي دنيا جي شوقينن جي مفاد ۾ ناهي، پاڪستان حڪومت جي فيصلي تي ردعمل ڏيندي آء سي سي چيو آهي ته بورڊ ميمبرن ۽ پي سي بي مٿان به ذميواري لاڳو ٿئي ٿي، اميد آهي ته پاڪستان ڪرڪيٽ بورڊ قبوليت جوڳو حل تلاش ڪندو. پاڪستان ٽي-20 ورلڊ ڪپ ۾ ڀارت خلاف ميچ نه کيڏندو، شهباز شريف ۽ محسن نقوي وچ ۾ ملاقات کانپوء اهم اعلان، حڪومت قومي ٽيم کي ٽي-20 ورلڊ ڪپ کيڏڻ جي اجازت ڏئي ڇڏي، پاڪستان ۽ ڀارت جو ميچ 15 فيبروري تي رٿيل ڀارت خلاف ميچ نه کيڏڻ جي صورت ۾ پاڪستان کي ٻن پوائنٽن جو نقصان ٿيندو.